21 من تحت promoteur FNAC. J'ai créé ma petite entreprise, c'était en 2016. En 2016, bon, le rôle تاعنا, on fait tout ce qui est marquage et traçabilité à jet d'encre. C'est-à-dire, nous sommes une société qui fait la traçabilité à tout produit fabriqué. On touche pratiquement tous les secteurs, soit le secteur pharmaceutique, ou bien le secteur agroalimentaire, ou bien le secteur industriel. On fait de la traçabilité, c'est-à-dire nos machines c'est des machines qu'on place généralement dans des sociétés qui font, c'est-à-dire جميع produits fabriqués, déroulant la traçabilité, c'est-à-dire la traçabilité, c'est de marquer le produit. Le produit qu'on marque, produit, disons la date, on fait tout ce qui est date de fabrication, date de péremption, code barre, ainsi de suite. جميع produits on existe, c'est-à-dire nos machines existent un peu partout, dans tous les secteurs. جميع produits يخرج لازم نديروا له une date de fabrication, une date de péremption et un code barre. Donc notre à peu près, c'est-à-dire si on veut dire notre métier, c'est un métier noble. Voilà. C'est-à-dire on est presque assez expérimenté parce que là il s'agit de produits fabriqués. حنا اللي نديروا la traçabilité تاع le produit. يقول جميع الماشين جميع produits نديروا une date de fabrication, une date de péremption et un code barre. Donc comme je peux vous montrer un exemple par exemple. Je ne sais pas, donc le rôle c'est de faire ça va. Donc on fait tout ce qui est date de fabrication, date d'opération, soit c'est le produit alimentaire, soit biscuiterie, soit limonaderie, soit, je ne sais pas, fromagerie, donc pratiquement tout ce qui est agroalimentaire. Et puis on touche aussi le produit, c'est-à-dire on touche aussi le secteur pharmaceutique. جميع الدواء مخدوم تكون عنده traçabilité, bien sûr, une date de fabrication, une date de péremption, un code barre, ainsi que on touche le secteur de l'industrie. Même, c'est-à-dire la traçabilité, il faut que le produit soit conforme, il faut qu'on ait une traçabilité. On touche même les câbleries. Même si vous avez remarqué, actuellement même le câble se marque. Il faut qu'il y ait une traçabilité. Ces produits, tout ce qui est câblerie, tout ce qui est agroalimentaire, bien sûr c'est un truc, c'est important, c'est très important. Nous dirons la date de fabrication et la date de péremption. جميع produits, nous dirons la date de fabrication et la date de péremption. Donc nos machines sont installées chez des clients. Parfois, il y a des clients saisonniers, nous incluons les machines, nous dirons la traçabilité, ou parfois il y a des clients qui ont déjà les machines, nous dirons les services après-vente, tout ce qui est consommable, tout ce qui est intervention sur la machine, parce qu'il y a pas mal de pannes, des poids chez des clients, nous dirons la réparation, soit la partie hydraulique, la partie électronique, ou la partie logicielle. Donc c'est pour ça qu'on existe, c'est dans ce sens. On a pas mal de clients, c'est grâce, je ne vous cache pas, c'est grâce, je tiens à remercier bien sûr les gens de FNAC pour l'aide également. Sincèrement, on nous a jamais oubliés. À chaque événement, on est là, on est présent. C'est grâce à eux qu'on peut se permettre de parler, de dérouler les foires à demain, c'est on ne peut pas se permettre. Je tiens à remercier tout le monde. On a les machines du bureau TTO, on a les machines du bureau, c'est-à-dire le jet d'encre ou le transfert thermique. la machine à jet d'encre, c'est une imprimante industrielle طبيعة صناعية. هذه la machine تقدر في chaîne de production خدمتها c'est bien de faire la traçabilité sur les produits finis, c'est-à-dire sur l'emballage كي تروح تجيب un produit دائما تقرا لا دات فابريكاسيون تاعو كيفاش مخدوم كيفاش يتبريما و بليس الكراماج تاعو كلكو نوسيون. هاد لا ماشين هادي دير هاد لا ماشين هادي سا سابيل لا في جي 1040 لا فيديو جات 1040. الخدمه ديالها سا كونسيست سور البروسيس سويفون، c'est-à-dire يدوز لي برودوي عليها. هادي يعيطوها لا تيت دامبريسيون، هادي لا تيت دامبريسيون ديالها يدوز لي سيركل في
سيركوي هذا يجوز لونكر ديالك هنايا موبيليك هذا يجي لونكر ديالك يجي هنا في هذا التمبريسيون يدوز لو برودوي تحتها هوب داتير شاك برودوي يدوز داتير بيان سور يكون عندك الفوتو سيلول هنايا انتيغري باش ديتيكتي لك لو برودوي سينون كان تكون غايبه هاد لا فوتو سيلول لازر لو برودوي لا تيت دامبريسيون ديالك تبقى توجور ترمي في لونكر اون كونتينيتي لا ماشين فيديو جات هذه تمشي باللونكر وتمشي ثاني بلو ميك اب نشوفوا هنايا لا ماشين كاين دو كارتوش انتيليجونت افيك دي بيس نقدروا نعرفوا صديق لا ريفيرونس تاع لا كارتوش شاك ماشين عندها لا ريفيرونس تاعها تمشي لا كارتوش تاعها بلا بيس فيها دو كارتوش قلنا فيها لا كارتوش تاع لونكر ديالك وفيها لا كارتوش تاع لو ميك اب اللي يساعد باش صديق نديليو اللونكر ديالنا ما يكونش كونسونطري ويتسيشا بالخف بون لا ماشين في جي 1040 عندها ليكرون ديالها لافيشور ديالها وين نقدروا نلقاو بليزيور بارامتر باش نقليو لا ماشين ديالنا بون ليكرون هذا اللي تاكتيل تقدر بلا مان ديالك تقدر تموديفيه دونك فيه لو ميساج ديالك في صديق في لاكاي تلقى لو ميساج تقدر تموديفي تكتب الاسم تاع الشركه ديالك وتريغلي لا دات ديالك وقتاش تخدم لو برودوي وقتاش يموت وتريغلي اللور اكسيتيرا هادو هما لي بارامتر ديالها اون بليس تعرف لو بورسونتاج تاع لونكر شحال بقى لك في لا ماشين ولونكر تاع لو ميك اب باش هكذا تقدر تونتيسيبي صديق توجد الكونسومابل ديالك قبل ما يخلص يكون واجد على بري باش تحطو ترومبلاسيه بواحد جديد عندك اوسي لو كونتور يكونتي لك شحال خرجت من برودوي شحال امبريميت من برودوي بوندون لا جورني ديالك دونك لا ماشين هذه الي انتيليجونت صدر كوك سوا يكون كاينه اون ايرور ولا تماركي لك لهنا ليرور ديالك وشنو هي او جوست اسكو كاين صديق اسكو لا بيز راهي مبوشيه اسكو لونكر فريمون فيه شغل فيه دي غوت تاع لار ولا شي حاجه تقدر هنا تماركي لك وين تقدر تجيب ان تكنيسيان انترفيني سي بلاص ويريغلي لو بروبليم ديالك فوالا راكم توجور مع لا سوسيتي سي جي فيديو جات كملوا ثاني اوسي معنا لوطر ماشين بين هضرنا على لا ماشين اجي دونك كنهضروا على لا ماشين ا ترانسفير تيرميك هذه ماشين سا سابيل لا فيديو جات 7210 لا ماشين هذه البروسيس ديالها كيفاش تخدم ندير كيكون عندك فيلم امبالاج يكون فيه جونغ موبيل روند جوست سود سبيزاكس هكذايا عندها هذه الماشين فيها اون كاسيت وين يجيو لي كونسومابل ديالها سكون ابل لي ريبون هادو هما سي دي كونسومابل نقولو يجيو في لاكاسيت هذه فيها من تحت اون تيت ديبريسيون كما اللي وريناها قبيله في لابيجي ديسكاونت هذه فيها اون تيت ديبريسيون جوست تحطها لو فيلم هذا ديروا لا دات دابور قبل ما نديروا لو رومبليساج تاع لو برودوي فيلم سادير لو فيلم يداتا اونتيرو ومن بعد كيهبط يتعمل بلا بريسيون ويدير فيه لو برودوي فيلم فوالا هذا هو لو بروسيدور تاع la machine Videojet 7010 c'est une machine qu'on appelle la machine à transfert thermique هاد la machine كيفاش تخدم c'est-à-dire هاد la machine elle dédie beaucoup plus l'emballage اللي يجي جون موبيل c'est-à-dire des machines فوق يجوز le film تحت la cassette هادي تشوفوا بيان عندنا la machine هادي عندنا la cassette فيها une tête d'impression كما راكم تشوفوا une tête d'impression تحت هادي يدوز لو فيلم باش يدير له لو ماركاج ديالك هاد لا كاسيت فيها صديق هنا وين يجي الكونسومابل تاع لا ماشين هنايا هنا يجي سكون ابل لو ريبون هذا هو لو ريبون تاع هذا هو الكونسومابل اللي تمشي به لا ماشين 7210 سي دي ريبون تجيب في شاك ماشين فيديو جات عندها لي ريبون ديالها كاين كيما هذه 7210 تمشي بلي ريبون ا 30 بار 6 مي كاين دوطخ ماشين كيما 64 20 اكسيتيرا نمشيو بدي ريبون كبار صديق شاك ماشين ا ترانسفير تايميك عندها لي كونسومابل ديالها لي ريفيرونس تاعها اون بليس بعدا كي نستاليو حنا لا ماشين هذه عندها لو كرون ديالها هنا وين تقدر تريغلي لا ماشين ديالك تريغلي لها لي بارامتر تريغلي لا دات ديالك لو ميساج ديالك ستادير اون بلوكاج تحب دير لو كراماج تاع البرودوي ديالك تحب دير النيميرو دو اكسيتيرا دونك هاد لا ماشين يعيطوها لا ماشين ا زيرو à zéro intervention, à zéro maintenance. C'est-à-dire, dès que tu installes la machine, il y a zéro erreur. C'est-à-dire,
صاله صديق ما فيهاش لي زيرو كامل ما فيهاش لي ما تبوشش بالبلونك فيها دي ريبون سامبل جونغ سي ان كليشي كيما يقولوا تاع لي زاباراي فوتو ديكو يخلص ترونبلاسي في هاد لاكاسيت ما داوش لا سوسيتي سي اي جي الجيري نشكركم على مرافقتكم لينا ونشكر لاكناك على مرافقتها لهذه الشركات اللي بفضلها قدرنا نكريو هذه لونتربريز وصديق نديروا ان برودوي اللي يكون صديق اسونسيال في لو مارشي اندستريال في لو مارشي الجيريان وحتى في لو مارشي انترناسيونال. يعطيكم الصحه.